السلام عليكم اخواتي، ويلكم تني الى الجنال. احباب حبيباتي وحامات اني وداء ما شاء الله الابدا وقع قروحنا اكون قنيسين ان داونا استعماليسين الابتان اخواتي ان والا ما شاء الله كركا قدامر سوق روح شايني اوكي ليس محمد ليس كركينا ما شاء الله ان لا صور دقي ان مد كلنا وداو قفك كرك حنونايو لفا حنونايان كرك اللي الجيكا قبا وحاسو دن داوي وتحي ان حتى وحال هاي عيوم تا إشا وحاسو دن داوي وتحي ما نقروح او قبل كرك هذا مكي مرسو قورت هذا قربي هذا كرك هذا دن اي مارين ايسا كما ساجينة وانت ردك جوغي سا whatever شان ساع لبا ساع عفر ساع انت ردك جوغي ولكن حوا مركز كبعدي اسكدقي لكن قروحنا ويتحي داونا ويتحي وألا عجيل انا اذا اوقي هلا اذا نسولوي اخواتي اذن كان انك على اذن كان انك فايدي ستان الا ما شاء الله هواي ويجي قامر سنكرتا كركا مر سنكرتا ملك ستامر سنكرتا ملك كركا قديدة سمالها الا ما شاء الله هواي ان اخواتي كنوا هرود شيدن هرود يعني واتقانين او كركا لمر سنجري ان ندا محاوي سنجبيل شيدن كان وحاوي حب السودة كان وحاوي قص الهندي كان وحاوي اولي الليفو داودي ودنا سوق تكتي ماشان تاس واي قروحنا كاغا دغيسا كركا محاكشغا وحين كل ما كان ماء وردي بيه فلاور كا وحواي الرس واتركي واي ماء وردي واي اسغن وا كان ان انت انا دو هو داو وانا وح او معكش ان كتاب ده مداوات كلا سو قاداي ما ها وح او قف سو فكري اما قف ومسكحديس كاني وعلى ما شاء الله قروح اكو نقنسين قبدي بروبي ما شاء الله كركودا ان ادي كر ان بروبي سينا ان لا جلاداي هرود وا مرسنا وا وح عادي اه حبت ان اولي ليفا وان مرسنا كركا حبت سوده ما شاء الله كدكتا كركا وي دقدا قصر هندي اسغنا والا مرسنا كركا او ولي بو وجيغا ما شاء الله بو يحي ان سنجبيشه waxa wax yar aan kala ka tanbadan laakiin way jirtaa marmar qurux ay ku soo ururtay sanjibiisha wax yar ma ka isticmaasho oo amarsanaysid marka waxaan sameeyneena bi waxaan uga dhigeynaa maay wardiga biyaha flowerka waa alaabtan waa ilaaj oo korka ah ilaaj oo for body ah laba isku darsatay adoo isku daweynaysin kor ahaan oo jirkaaga wuxuu ku jiray jin iyo insi isaga daweynaysin iyo adoo isku qurxinaysa oo korka ku dhaqmaayo ama korkaaga ina ma sha Allah la kelin gareey intaas isku darsatay alaabtan ma sha Allah waa markasaana u bilaabaneena bismillaah ala barakatillaah kan waxaan ka qaadanayna huruuda hal qaado sinjibisha wa qaado buuxda ma ka qaadanayno wa ina wax kale ciyaar kale inay ka bataan waaye كما كان و حكوش حب السوديده ايضا هل قاده قص الهندقه ايضا هل قاده قال لي بدا واتنا ايضا هو هل قاده وكو ترسني ما شاء الله بي وحسو قادنا فلاور كما وردقه قبلها افريقيا جوغا اما سومالي جوغا وحانو دن وي هلي كران قبل بدنا سومالي جوغا وحي غدهن مي هلي كرنا ما وردقه قارن وحي داين وي هلي وي هلي كرنا وي تالا marka soomaali hada way tagtay tukaama eeshiyana ka buux alaabti eeshiyi hindi laga keenay buuxda aqwaati raadiya daama ay wardiga aad u korka u qurxiya aad u korka ma sha Allah oo ga dhiga alaabta ma sha Allah alaab caadi ma aha ku dhiga gabadhi marsata aba xaga isku soo dhaqda la dhahaaya ku probee gacmihiina marka hore hada allergy ku noqotiin oo macnaha ah korka uga aad istareen allergy ku tahay ha iska marin wajiga kor kale la iska marin laakiin marka oo reesa gacmahaaga marine gacmaha ku baroobay horta inta wajigaaga marin laakiin ma sha Allah wajigana waa la marsan karaa ku soo arortay meel loo dhaafay mala antimaha ka ahayn korkaaga meel kasta korkaaga marin ka dhaa wax diidaaya malaha biyo ma wardiga oo ga dhigaya maxa ku sheegay mujada biyo halahaas dhana ku qasima ay wardigi marka insha Allah alaabtan waxaan ku sheegay alaab daawada waaye waa ilaaj caadi ah kitabada ilaajka laga soo saaray ma aha wax oo maxaan ku sheegay qof uu soo fakaray ama qof uu isku soo hindisay ama meelaha quruxda oo laga keenay beautyga waa alaab ilaaj karmanta aha waaye ilaajkeena caadiga waaye anaga isku dhex wadnaa ilaajka iyo beautyga kan waa ilaaj waana beauty qurux adinka arki doontiin horta adinka soo baroobay marka soo baroobaysa gabdha qatar ma sha Allah oo ku jira youtube-ka oo waxaan la yaabay ma sha Allah waxa marka laa markaan soo galiyo waan marsanay hore ka dhahaya a'uudu billahi minash shaytaani rajeem bismillaahir rahmaanir rahiim ma sha Allah tabaarakallah ayay dhahaya ilaa shaydaanka in ka qabto isha bil aadanka aada ma sha Allah u dadaashin gabdhaheena aada u jeceshin ma sha Allah ina iska shaqaysiin ilaahay subxaanahu wa ta'aala in fududeeyo een alaabta een ikhwaati alaab ajeeb wa saasay noqotay ma arteen fiiri waxa umalaysa alaabti qasilki adduunka la sameen jiray marka marsato waka sas amal dad korkaaga kuma saajeynaya gacmaha meeshii korka laga hayay lafaha jirka jirkaagana way dhaqaysaa ma sha Allah qurux ay ka dhigaysaa meeshaas umarso oo kuma saajeyso marka sa korkaaga
او مثلا بيهي او ماء وردي كسو اورايي فلاور كي وحكلم كسو اورايان قسم هندي حتى او قدومي الا وحيالها كلا كبدن قسم هندي حكا بقين اخواتي ووجه ايدو لا مرصدي وسو اروراي ووجرتا معناه وحياله بدن او بيوتي او قسم هندي لو سميناي ووجرا واني سو تسدونا او وان اور وجه لو هينا وجه بيوتي كدغايه حبت سوده قبل بدنا حبت سوده ما وجهي غبتا ما غدود سايا ما قلي وجهي مو غبتا حبت سوده ما غدودسو قرح وايتن اي شايني اي عفمدا كيليسا وعلاج وجهنا ويكون داوينسا وليبا وجيهدا او ديلين كريمادو اما وجيهدا اي ديشي كيمكادو حبت سودد اي حلبادا داوي او تاي اي اوليا ليفادو اذي اذي باديغا سلنتي اسو علينا ايان ونا داوينا ايان كورقبا مع صهري ان هرود ايو سنجبيش اينا كوركا اي داقايان وكلين وكلين غرينيان مرك ماشي وحا كجرت او اسرت انغا حد فهمي لي انا وحا واي ما شاء الله او ما شاء الله اني عرفت او جعلادي وحا لو غداي مركه لغا حدلاي وداداد اي كالين وا با وداو كركي حنونكي اي اشي وحو كر كو جيره دن اي داو او تاي او كا داويني حدنا وحي كو سي درستي ايدو قروح كركي امودي ان لغا دقي او كركاغ ما شاء الله اي اجعلاني سكركاغي مركه بروبي ان شاء الله انك شان اجعلانايا الهني كرجينايا ان انفعده هداك هشان كسو بخي كوميدي كان سو شيكايه ما شاء الله انتان قف يسغرغ اولين مجرتا امالينايا قبلها اسداويه ام قبلها اسك شقيه اخواتي ان هدانا لسو عن جرتين لاكتا هدي كان سبسكرايب ولا لين كلا اسي غدبي عجلده اخواتي قبل بدنا وحاجر او دهاي سوري كرال اهد دهاي ان انت كان سو خيرنا او جعل ان الى خيرنا ام وحي ويديان ان اخواتي ان فيسبوكي ونيل جن ونيل حسن فيسبوكي ان سناب شات كيغانا و نيل بيوتي ماركا ادارتي نيل بيوتي اي نيل حسن كان و نيل حسن كان و نيل بيوتي اي قدر صدا قفكي وحربا ان اي ويديو اخواتو اي سو ويدين كرتين لابدا وصاصا لابدا سلاما سمقا عن كسو غلا اي نيقر رالا هادا قبدا بدن هادا اي انتي وحي ويديان اي جوابت وحي ان اركنين او كسو جوابنين اذا اي ني جعلا اي اذا او جعلا انا ان قنعي اذا او جعلا وحلا لو حكي ارتين انا اي ني سو قد بيو سيبك بدا حصو مالي جوغا اذا اي ني كور قبا او غاذا السلام عليكم ورحمة الله وبركاته.